ہاں ذاکر، چون ئے تو؟ الحمدللہ، ما جوڑ وشاں۔ نہ، نہ، منی گونا آیگ نبی، منی مری ہے۔ باندا بھی نبی نا۔ پدا ما لاہور ءَ رواں، پدا اسلام آباد ءَ رواں، آیگ نبی۔ او نی ما ہوٹلے آں، بلائیں ہوٹلے آں ما اتکگاں۔ صاحب ءِ گونا ما اتکگاں نا، بلائیں بلائیں صاحب منی گونے، منی کرا نشتگاں۔ او مرگ مرگ مئے دیما ایراں۔ تئی ہبر ما کتا۔ ہمے کارا جو ما وت کنگے نا، ہمے کارا تو بھی کنے۔ بالکل، بالکل، منی تئی سیٹ ہور با، ہمے کار منیگے، ہمے کار تئیگے، اے سی ءِ توکا۔ آو، آو، آو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، چما بند کا واپس۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ما ہبرا کنا صاحب ءِ گونا۔ یعنی صاحب کو بزی ہے نا، نان مان ورے، ڈائریکٹ ما تئی ہبرا کنا۔ شریں نوکری ہے، بے فکر بھی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے نا پوٹو کشا کت نہ کنا، ما رندا گڑا تئی گونا حال والے کنا۔ ماما، منی پت گوشی چپلا دوچ۔ تئی پتے چمپل ما زی دوت۔ پدا سستی، تئی پتے پادے، ارے پادے۔ برو 20 روپے بیار۔ جلدی بیا، جلدی بیا۔ کوٹ موٹاں گورا کنے، ڈنا در کئے، ہرچی سمجھی تنے تو آفس ءَ کار ہے۔ ما ابھی دروگ بندہ، ما آفس ءَ کار ہے۔ چون نزاناں ما موچی ہاں۔ اے بس سرا رند نا، ڈنا درا، نوکے گد گرا، ہرچی شی دفتر ءَ کار ہے۔ ما ابھی گوشاں ما دفتر ءَ کار ہے۔ چون نزاناں مارا دا کلا گونے من چمپل ٹوکگے ما موچی۔ کار پٹ۔ شکل بلکہ رفیق دفتر ءَ اے سی میسی ہے تو کہ منی کار پٹ۔ کارا نیم دوتی کشا۔ پلے پالش کا چمپلا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ارے چمپلا تو دوچ۔ نوکیں چمپل چو سستا؟ سیک نہ شتو دریا، چمپل گونا جمپے جا چمپل سست۔ مرچا چمپل بھی ریزگی نے گا۔ کم آپ لگی ہما ٹیما سدا۔ او ما چیزانے مارا اشتی گارنٹی سال ہے۔ منی وتی جنے نوکیں چمپل یک روچے پادا کتگی، تو میر چاہیں کباٹے پشتا دورے داتگی۔ بس ٹھیک ہے نا یار، دو نمبر چپل پدا کا۔ انا مشی انچوش کنا۔ قیامت تک نسدی۔ اے واجہ، اے چپل دوچگی تو کلے چے جنگا؟ یک کلے جنانی نا، پدا سلائی کنا، تاکہ تو زندگے نسدی۔ اے کلا منی پادا لگی ہوا؟ نہ لگی، نہ لگی۔ ارے ہاں، تو قریشی کنگا، اے چپل دوچگی ہے یار۔ تو چے کنگا استاد؟ ہاں۔ واہ، ماشاءاللہ۔ مضبوط بیت۔ چکا بیتا؟ 1000 روپے بیتا، 1000 روپے۔ چی؟ 1000 روپے، 1000 روپے۔ چی گوشگا تو؟ 1000 روپیہ۔ 1000 روپیہ چیے؟ تئی چمپل سلائی کتا؟ تئی دماغ تو صحیح ہے؟ چیا؟ پورا میتگا تر چشیں منشی نے جو 1000 روپیہ دوچگے بدیری، 50 روپیہ چپل نے ترا دوچگے 1000 روپیہ بدیا۔ تو زنا منا چی آلٹو پالٹو موچی سمجھتا؟ ہاں؟ ڈبل ایم اے کتگو، ڈبل ایم اے کتگو۔ اڑے تو ڈبل ایم اے کتا زنا، میں ترا احسان کتگے چی؟ ڈبل ایم اے کتگے تو 1000 روپیہ دوچگے ترا من بدیا۔ اے رے نا نی، اے ما پالش کتا، تو نند نی کہتے، 5000 منا دا۔ تئی دماغ خراب ہے، 5000 ترا دا؟ ترا 20 روپیہ ما دے، ہاں؟ اے نا، 20 روپیہ ما نزیراں، منی ہپت پشت موچی ڈنے ملکا کار کنگے۔ یار، تئی ہشت پشت موچی گڑا ما چے بکنا؟ ہاں، 20 روپیہ نزیر۔ نا، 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 20 روپیہ ما نزیراں، منا پورا 1000 روپیہ بدے کڑکے۔ اڑے گڑا ترا اسے دوچگے 1000 روپیہ دے ما؟ 1000 روپیہ چہ من روپے کم نگرا۔ تئی دماغ خراب ہے، 20 روپیہ زیرا۔ جلدی چپل سدی۔ چپل پدا سندا۔ جلدی سدی۔ چے کنگا؟ منی چمپل۔ اڑے تو چپل۔ اڑے جلدی۔ اڑے تو چے کنگا؟ مزنیں مونچی اتکے 1000 روپیہ۔ نی برو۔ ہیرا کشے چپلے۔ برو تئی کارا کا برو۔ تو گنوک کتگی سر رتگا 1000 روپیہ۔ 20 روپیہ دے گئے۔ سے فقیری پیسہ دے گئے۔ متری آ موچی ہیں۔ اللہ! توڑی موتی دستا جا۔ چلو رے چکے چمپلے۔ اے چمپلے سرا پورا بمب دھماکہ بیتا وا۔ کہ ما چو سلائی بکناں، چو کلا بجناں۔ چلور بھی چمکٹے چنشی دیگہ چمپل بگراں تے چکے تا شیا سلائی کا۔ 1000 کلا شیا لگی وا۔ منا چی ما بھی سلائی کنا کہتے نا 10,000 روپے گرن نی۔ چمکٹے چلور نوشی نوکے جوڑے بھی دیو تے چکا شیا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ اے پالش کنگی آں۔ آ، بی، بی، بی۔ ایشانا پادا کا؟ اے چیاں چلیاں وا؟ گڑا ما توری ترا دئیگا نہ کہ تئیگا۔ ہاں۔ پادا کنن چنا پالش کنا پدا مننگا منا پدا وتی گا وت بزیر۔ کمو جلدی استاد شان بکا من نکاح روگی ہوں۔ ارے، پالش بھی کٹتگاں۔ پالش بھی انی کٹگی ہیں۔ نی گڑا من چو بروں آپا؟ نہ، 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 پالش کنا ترا دیانا، بے فکر بی، نکاح روے نا۔ او نکاح روگی۔ پالش با۔ بس گڑا پالش کا یار۔ چھوٹو ادا بیا۔ ادا بیا بیٹا۔ اشان ترا گپڑے توک بجا دو تائے نہیں ترا۔ آؤ، آؤ۔ پرچن، پرچن۔ کم دگے۔ انگو، یہ تو چے کننگا؟ ہاں؟ توکی جننگا؟ ہاؤ۔ توکے گونا پالش کنے؟ موچی توے منا۔ موچی وا توے؟ اشانا من انچو چمکینا نا، تو نکاح روے کسے سالو کا نچاری تی چمپلاں چاری۔ من یار انچو سال بی ما چمپلاں پالش کننے، چوٹاں پالش کننے، توکو والا پالش من کدی نہ ایسا۔ موچی توے منا۔ موچی وا توے؟ یہ انچو چمکانا، ششک تو نکاح روے، کسے سالو کا نچاری تی چمپلاں چارا۔ آک، پھو، پھو، ایک، پھو۔ انگو، اے بھائی جان، زندگی نیا پالش کنگیا۔ موچی توے منا۔ موچی وا توے، بلے چو بے عقلی ہے یار۔ اے، اے، ارے، اے چی کنگا، اے بے عقل۔ ہاں؟ اچو توکے جنا کہ چوٹ بار گرا ہوا۔ موچی کئے توے منا۔ موچی وا توے۔ بس تو کلی بیچارے انچو چمکا۔ پھو، پھو، آک، پھو۔ پھو، آک، پھو، پھو، آک، پھو، آک، پھو، آک۔ ارے، ارے، اے، چی یہ جو مست قلندر ہے تو یار؟ بس انت اشانا۔ چکا پیسہ بیتا؟ 2000 روپیہ۔ بس 2000؟ ہاں۔ ہاں۔ اے بنگی توکو جنگا؟ ہمیشہ 2000۔ پیسہ؟ ارے نہیں پیسہ برا۔ چیا پیسہ نہیں؟ تو توکے گونا پالش کتا نا؟ ہاں۔ اے بنگی، اے، اے ابرشکا، ابرشکا۔ اے دجوکی گردنے گونا وتی۔ مسالہ بھی ہمیں ٹائم کٹگی۔ چلو رے چکے چمپلا منا ٹینشن ہی داتا۔ چمپل بھی مرچا پورا بٹان درد کگا۔ مارے تو نے ٹلنگ، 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 ٹلنگ۔ جنت سٹی ءَ کاریں حکیم۔ نگوشی بابی است جوڑے چمپل بگرا نوکیں۔ بار بار ہمشی ءَ کاری۔ مارا چی ما بھی ٹانکا جنانے کنن، دیانے کنن، جنانے کنن، دیانے کنن۔ کراؤ گائے گا چی تو جھٹپٹا نوکے نے بگتے۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ نواز، ما و دم بوتی یار، شمے چپلے گونا۔ پتہ چپل دوچگی۔ تی نام کئے؟ نواز۔ تئی پیمیں چمکٹیں چمجال بیہے مردم ما نیست۔ چیا بھائی؟ ارے خدائے بندہ، اے چمپل دوچک بی، یک جاگہ بسیدی ما دوچنی نا، ادا چی سستا، ادا چی سستا، ادا چی سستا۔ ارے سستا وڑا چے بو ترا دوچگے گناہ کارے، ما دوچگا یار تا دوچے۔ سجی ملک کے ڈورا ما بیارا، اے دوچک نبی سے تو بچار، اے تو پورا لانچے کتا ہوا منڑو ٹیم پاک، ٹیم پاک۔ صحیح گوش کہ تو بھی میں نام خراب کرتا نواز، چپل سلائی بی۔ اے عمران تو منی سنگت ہے تو موچی ہے طرف آ برا یار۔ ما گڑا چے بگشاں، ما کیا برو؟ بچا نہیں، اچ بھی نہیں، منی ماما چپل پورا ٹکر ٹکر بوتا، ما آ دوچے تا، تو شیا دوتا کچھ نکنے۔ تو شی بلم تا جوڑی چپلی گرا دے برے۔ بے، شی مطلب تی ماما بھی چمکٹے ہاں، شما کانڈانی چمکٹے تا۔ ارے بابا تو دوچے گنوکی مکا یار۔ نہ، نہ، اے دوچک نبی بھائی۔ تو بھی سے دور دے یار، تو میں نام خراب کرتا نواز۔ نا یار، شرے چپلے منی پتے نشانی ہے، دوری دیا۔ چی شرے چپلے، یہ نسل گارے۔ ارے تی پتے نشانی، تی پتے چے گوشتا؟ تاکہ زندگی ہمشی پادا کا؟ پتے پوٹو نے، مردم پتے پوٹو سنبھال تو سستی چپلے سنبھال گئی داتگی۔ ترا چے خبر گنوک چپلے تو کا بھی کرامت ہے۔ دوچے بابا۔ نہ، نہ، دوچک نبی، بھائی جان، تو کارے بکش، چمپل بدر۔ یہ چمپل بھی بر، یہ پیسے بھی بزیر۔ دیما پٹانے دکانے، جوڑی چمپل گر پادا کا۔ مہربانی ہے۔ تو گڑا نہ دوچے؟ اے نہ، چمپل بھی تئی گے، دیکھے جوڑی گر۔ مہربانی۔ مرضی ہے، ما رواں دگے نیمگا دوچے ننے۔ برے، برے۔ برے۔ چوشیں چمکٹیں مردم۔ اے روگے ہاں دور نہ تا، چمپلا دور نہ تا۔ تعویذے کا گٹا کنی، تعویذے کنی گٹا کنی۔ لک چی نا، لک تئی گردنا بے کپات۔ چمپلے دلے سرا داشتا۔ پیا۔ پچا وت میری۔ چمپل ہمدا بوئے۔ خدا چی سرا یہ کنا دور نے وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بٹ مٹا بلکہ؟ نہ، نہ، بٹ نہ۔ گڑا چیا؟ چپل، چپل۔ چمپل؟ آؤ۔ چکا جوڑیاں؟ اے بیا 30-40 جوڑی بینتے۔ کا چمپل؟ اے کئی گا؟ کاندانی مردمے نا ما، تو زانے۔ پورا کاندان چمپل آرتگا؟ آؤ، آؤ۔ چکا تو زانے، سیر، ترک، چکرک، پکنک، مشہور مردمے ما۔ واجہ، اے جو چپلے نا، اے امام ئیگے۔ امام ئیگے؟ یہ پورا لیس بدلی بھی۔ آؤ، بدل کا۔ اے جابر ئیگے، جابر، جابر، مسقط والا، گوارزت۔ دوشی شو سیرا ناچ ماچے کو، سیس۔ ارے پادا گڑا اشی ہے۔ یہ پورا بند بدلی با۔ آؤ، بدل کا، بدل کا اشیا۔ واجہ، اے استی، اے نجیب ئیگے، نواب بچک۔ اے کشا چی سلائی بھی؟ آؤ، آؤ، سلائی کا۔ اور اے نادر ئیگے۔ کاندانی ہے، تو زانے وہ کاندانی مردمے نا، ترک چکرک والا مردمے، پکنک پوائنٹ۔ 200 نمبر۔ آؤ۔ اور اے چپل استا نا، اے نبیل ئیگے۔ نبیل نی کئے؟ نبیل برازت، نجیب برات۔ ہم یہ کہ شبی دوچ۔ اچھا، چکا پیسہ بیتا؟ درسانی؟ آؤ۔ لکھ روپیہ۔ لکھ روپیہ؟ واجہ۔ ما گوکے گرگران اتکگا۔ ما چپل دوچینگا اتکگا۔ بڑے یکو جوڑے نہیں، ماشاءاللہ تو پورا تی کاندانی چپل آرتا۔ تو بھی نہیں، لکھ روپیہ نا چاہیے۔ کم کا، کم کا، کم کا۔ لکھ روپیہ چہ روپے کم نہ کنا۔ شن دوچک دوچک 3.5 ماہ لگی ہوا۔ کمی پیشی کمو بکا نا۔ چلو تو 50,000 روپے دے۔ 50,000 نبی واجہ، کم بکا، کمو کم بکا۔ تو چنچو دے؟ ما ترا 150 روپیہ دیا، جوڑی چپل بھی تئیگے۔ دماغ خراب ہے، 150 روپے واسا متا ماری بکنا۔ کمال ہے۔ نبیل ہے، بارے کئی کئی چمپل ترا گونا۔ اشانی دوچک دوچکا منا 13 سال لگی ہوا۔ 150 روپے دے کے زیر شا، زیر برو تی کارا کا۔ ترا چی چلوک شر رہے ہوا؟ تو اچو حد کتا لکھ روپے دنا چی ما گوکے گرت کو۔ بدے بدے، تو موچی نہ ہوا۔ برو چلوکا بدے۔ مگو تئی کرا کہاں تو دوچے شنا ہوا۔ رمگی چمپل ہے، 150 روپے دے گئے۔ دوچوکے تو نہ، موچی تو نہ اڑے۔ موچی ماسٹر۔ اڑے تو موچی نہ۔ برو تی کارا کا برو، تو۔ برو۔ موچی تو نہ۔ انچو چمپل شیا گونے، پورا کاندان چمپل آرتگاں۔ دزے تو نہ، انچیں مردم مسیت ءَ رواں چمپل دزی کناں۔ رفیق دزے۔ بھائی جان، اے، اے زنڈ سر دزے تو نہ، اے، دزی تو نہ، مسیت ءَ چی نظر تگا، ترا کچھ گیا، اچ نہ کنگے۔ اے چے بدارے، ترا کچھ گیا، پکوڑا والا۔ بکو۔ منت مدارے منی زیبلا، من بی رواں ملکا وتی، من بی رواں ملکا وتی، باڑا منا بلے گون نے۔ منت مدارے منی ڈیڈلا، گانا ہمیں بیتگا والا دل گوشی۔ 24 گھنٹہ عشق نے۔ من بی رواں ملکا وتی، من بی رواں ملکا وتی، من بی رواں دیسا وتی ڑے۔ منت مدارے منی جی جلالے۔ من بی رواں ملکا وتی، من بی رواں ملکا وتی۔ باڑا نے رفیق تو چھوڑ روے۔ من بی رواں وطنا وتی ڑے۔ لالا، چپل سلائی کا۔ برو گلی کٹ پا کڈا۔ گٹر پچا شر نہ کپتے، ما منول اتکا بنام بیتگ تے ہمدا۔ باجی چو سستا؟ من چی زانی چو سستا، ہمدا کپگا چی بچتا ما۔ من بی رواں ملکا وتی، من بی رواں وطنا وتی۔ پہ تو زہیرو کا بل چپل سلائی کم دیر پہ کے دعوت روگی منا۔ باجی باز وشی گانے، اے گانے منی پت، منی مات، منی بلک روچے سئے مرتبہ اشکنا، باز وشی گانے۔ من چی کناں تی پت مات اشکنا چپل سلائی کا۔ ایک بار چلیم نہ کشتا منی سر درد ہے سوبکی نے۔ منت مدارے منی ٹیڈلا بولا۔ ہاں منی گوار۔ من بھی رواں دیسا وتی۔ 100 روپیہ منی گوار۔ منت مدارے منی جی جلا۔ من بھی رواں وطنا وطن۔ وے تو چون سلائی کرتا بنا میا؟ ہاں؟ قدمی نشتا سست۔ چون سست باجی، منی سلائی کو تر داوا۔ وے ماو سست۔ 100 روپیہ دگہ لگی منی گوار۔ چون 100 روپیہ دگہ لگی ترا؟ نما سدی کڑکی نوٹے نہ دا؟ نہ، آ تو سدی منا دات، ما چمپل ترا سلائی کو دات، تو پدا سستار۔ انو زنا تو سورے پر کنے، ای بندی کے گونا؟ ما وہ سلائی کنا ترا دیاں، تو سندے کارے ما پیسہ گرا۔ تو صحیح سلائی نہ کتا گڑا سست۔ نہ، نہ، صحیح کہے چی سلائی نہ کتا۔ یکی وقت منی پاد درد ہے، نو درد صحیح سرا۔ 100 روپیہ گرا، تی مرضی نہ کتی چمپلا بر۔ تو من چمپلا بر سلائی کا؟ دیسا وتی۔ چرے تے مود مزنی پن ہم تو گنجا کت کا سلائی کا۔ نہ، نہ، باجی پیسہ لگی، ما وہ سلائی پیسہ لگی تو سدی ما نہ دا تو۔ نہ، نہ، بغیر پیسے ما۔ من بھی رواں۔ باجی پیسہ نہ دے، ما سلائی نہ کنا۔ ارے تی مردا توار کا انور 75 75 کنتے سیدھا سلائی کا۔ وایتر میں سدی نہ دا تو۔ اے نہ، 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 پیسہ۔ من بھی رواں وطنا وتی۔ ترا میں پسینہ چپلے ہونے۔ من بھی رواں دیسا وتی۔ الے، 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 دستا بدارے باجی ہے۔ کشتی منا لئی رکو۔ الے، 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 ابو، الے، او، شنکو، نہ۔ باز شما ٹگینی مردمان، شر شما ہمشی دوا۔ دستا بدارے باجی ہے، چمپل پہ چمپلے منا کتا، شما چیا کندگئے تالا، بڈ منی ولا سوچگئے۔ پدا پیدا کشی چپل پدا سست باجی۔